انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، اما عائشہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرمائنیت، گوشی منا رمضان ءِ بدل پر بیتگاں اور گوشی کہ منی گوما نہ بیتا کہ ما وتی رمضان ءِ اے بدلانا بداراں الا ماہ شعبان ءَ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ علیہ الصلوۃ والسلام ءِ ہاترا ما وتی رمضان ءِ بدل نہ داشتگاں، دا کہ ماہ شعبان کہ اتکا ما وتی بدل ماہ شعبان تہا داشتگاں، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم ماہ شعبان تہا گیشا چہ گیش روچگ بیتا علیہ الصلوۃ والسلام۔ لہذا ہر یک انسانے کہ رمضان ءِ بدل پر انت، آ کوشش بکن کہ آ وتی رمضان ءِ بدلاں جلدی بداریت، آئی واسطہ شتر و بہتر و افضل تر انت۔ لیکن ما نہ گوشیں کہ فرض ایں ہما انسان ءَ کہ رمضان ءِ بدل پراں، آ لازم ماہ شوال تہا وتی بدلاں بداری یا کہ انا ماہ محرم الحرام تہا وتی بدلاں بداری۔ نہ، اے وڑا نہ انت۔ جمہور علماء کرام گوشنت، ہر یک انسانے ءَ رمضان ءِ بدل پر انت، آئی واسطہ پوریں سال استیں کہ آ وتی بدلاں بداریت۔ تو اے بہرحال ہمایانی گوما تعلق داریت کہ آ وتی رمضان ءِ بدلا دارنت، پیسرتر کہ اے پوریں سال ہلاس ببی۔ نی دومی مسئلہ ہمیشیں کہ یک انسانے ءَ رمضان ءِ بدل پر اتاں، سواء آ جنین آدمی ببی یا کہ انا مردین آدمی ببی، عموماً یکے ءَ انگا رمضان ءِ بدل پر اتاں اور آئی وتی بدل نداشتاں، دا کہ یک نوکیں رمضانے داخل بیت، یک نوکیں رمضانے اتک، نی باید انت کہ اے انسان چی بکن؟ تو اشی ءِ بہرحال دو حالتاں۔ اولی حالت ہمشیں کہ اے انسان ءَ وتی رمضان ءِ بدل نداشتگاں، اشکر یک عذرے ہا بیت کن کہ اے بیچارہ بیمار بیتا اور اے بیماری اش گوما مسلسل گون بیتا پوریں سالا دا کہ یک نوکیں رمضانے اتکگ۔ تو اے انسان نی معذور انت، پرچا کہ اشکر یک عذرے ہا۔ اے انسان ءَ ہما رمضان ءِ، پیسریگیں رمضان ءِ بدل کہ پراں، اے فقط ہمے بدلاں وتیگا داریت۔ ہما بدل کہ اشی ءَ رمضان ءِ پراں ہمینچو روچ بباں، اے فقط ہما بدلاں داریت۔ اے نی اولی حالت انت۔ دومی حالت ہمشیں، یک انسانے ءَ رمضان ءِ بدل پر اتاں اور آئی ءَ وتی بدل نداشتاں اور اے انسان کرا عذر نی، اے انسان سلامت ءَ، صحت و عافیت و تندرستی تہایا اور اشی ءَ وتی سستی و کوتاہی وجہ سے وتی رمضان ءِ بدل نداشتاں، دا کہ یک نوکیں رمضانے داخل بی۔ نی باید انت کہ اے انسان چی بکن؟ تو لا شک اے انسان گنہگار انت، اشتہا ہچ شک نی۔ اولی چیز ہمشیں کہ اے انسان اللہ ءِ بارگاہ ءَ توبہ و استغفار لوٹیت سبحانہ و تعالی گا۔ نی دومی مسئلہ ہمشیں کہ آیا وہدے کہ اے انسان وتی بدلاں کہ داریت، آئی گوما دگہ یک کفارہ بداں ولا مداں؟ تو اے کفارہ متعلقہ علماء کرامانی اختلاف انت۔ جمہور علماء آ ہمے قول قائل انت، آ گوشاں کہ وہدے کہ انسان بغیر عذرا وتی رمضان ءِ بدلاں مداریت، دا کہ یک نوکیں رمضانے کہ داخل بی، آ گوشاں اے انسان وتی بدلاں ہم داریت گوستگیں رمضان ءِ گا، اور ہمینچو روچاں اشی ءِ، ہمینچو بدلاں ہر یک روچی ءِ جاگہا یک مسکینی ءَ ورگ وارینیت۔ مثال کے طور پر انگا یک انسانی ءَ پنچ روچ بدل پہ گوستگیں رمضان ءِ، وتی رمضان ءِ اے پنچیں روچاں روچگ داریت اور اے پنچیں روچان جاگہا پنچ مسکین ءَ ورگ وارینیت۔ اے نی اے مسئلہ ءِ تہا اولی قول انت۔ و اے مسئلہ ءِ تہا دومی قول ہمیش انت، آ گوشاں کہ اے انسان فقط وتی ہما بدلاں داریت، اشی ءَ دگہ کفارہ پنے۔ اور اشی معنی اے نہ کہ آ گوشگاں کہ اے انسان ءَ کفارہ پنے، بہ معنی کہ انسان نی گنہگار نہ، نہ، اے ادا انسان گنہگار انت، بلکہ علماء کرامانی اجماع انت کہ اے انسان گنہگار انت، لیکن اختلاف فقط ہمدا انت کہ آیا اشی ءَ کفارہ پہ پنے۔ تو خلاصہ ہمشیں کہ انسان سرا واجب انت ہما انسان ءَ کہ